J'ai envoyé la réponse dans le devoir. C'est cette conversation. Ok, Non, je vais le devoir. Ok, je le verrai après. Donc, on a un algorithme qui permet d'afficher le triangle isocèle suivant. Et le triangle isocèle, lorsqu'on l'a dessiné dans un quadrillage, on a remarqué que des espaces qui sont affichés, on dit des étoiles. Alors, là, je dis n égale à 4 parce que je veux afficher 4 lignes. On peut continuer 5, 6, 8, jusqu'à ce qu'on veut. D'accord? Oui, dans l'analyse, la première ligne, je c'est les espaces moraهم une étoile. عاود عندي هنا 2 espaces موراها 3 étoiles. عاود un espace 5 étoiles. 0 espace et 7 étoiles. Alors هنا شنو كيخصني باقي نلقى؟ كيخصني نلقى لا relation دابا عندي لا boucle externe. La boucle externe راه باينه. Alors غادي نجي لهنا. Donc ma boucle externe, ma première boucle, je vais avoir for int i égale à 1, i strictement inférieur à 4. C'est ça? Même si strictement inférieur ou égal à 4, i plus plus. Et je vais avoir un traitement. Voilà, je vais avoir un traitement à l'intérieur. Donc, elle dit c'est la boucle des colonnes, plutôt des lignes. Dit 4 lignes à afficher. Ça fait mal. Donc, i غتكون في الأول كتساوي ليا 1 وآخر وحدة غتكون تساوي ليا 4. صافي قيمة لا بوكل اكسترن لا بوكل دي لين ديال 1 2 3 4 بدينا بهم. دابا خصني نشوف لا لين دو شاك بلوتو لا بوكل دي غادي نقول لا بوكل ما تسماش لين كولون بلوتو لا بوكل فيرتيكال غادي نقولو اون بوكل فيرتيكال حسن ماهوش كنقصد بوكل فيرتيكال يعني غنافيشي غنبوكلي باش نافيشي شاك لين بوحدها جو في افيشي 4 لين غادي نقولو اون بوكل فيرتيكال ندير لكم شي تفلاش باش تفهموا شنو كنقصد. هذه هي لا بوكل فيرتيكال ياك وهذه هي اوريزونتال. عندي اون بوكل كتافيشي لي هاد لي لين وعندي عاوتاني لا بوكل كتافيشي لي هاد لي كولون سي فولي. اوكي تبين معايا؟ Oui, madame. Donc, elle dit la boucle verticale ou dit la boucle horizontale. Ok? Donc, on va dire donc, elle dit c'est la boucle verticale. Alors, on s'en va. Très bien. Voilà. Bon. Qu'est-ce que c'est que ça? Bien. Donc, c'est la boucle verticale. On s'en va dire quand. Pour le faire, c'est la boucle horizontale. D'abord, on va analyser chaque boucle horizontale et traiter lié star star. Donc, السطر الأول قلنا عندي 3 espaces et une étoile, 2 espaces, 3 étoiles, un espace Alors, حنا شفنا قبل باش نافيشيو 5 ديال لي زيتوال فوق هنا. Comment on fait pour afficher une ligne de 5 étoiles? Pour afficher une ligne de 5 étoiles, لقينا هاد لا بوكل اللي كنديرو هي هادي. Donc, هنا إلا بغيت أنا نافيشي 3 espaces غادي ندير une boucle ديال لي espaces. موراها une boucle ديال les étoiles. هنا عاوتاني عندي une boucle ديال les espaces وهنا une boucle ديال les étoiles. Donc finalement هاد la boucle verticale شحال غادي يكونوا عندي؟ غيكونوا عندي 2 boucles plutôt هنا horizontales. OK؟ علاش 2 boucles؟ وحده اللي غادي يكونوا فيها les espaces وحده اللي غادي يكونوا فيها les étoiles. باش نعرف شي واحد حدا واحد. عندك لا بوكل الاولى فيها 3 espaces صافي انا جو me concentrer على 3 espaces. وموراها نزيد اون اوتر بوكل اللي غادي يكونوا فيها
les étoiles. Même je vais la boucle. J'ai les espaces. فهمتي جبت ماما قالت لهم ما بقاش كتوصلني الورقه ديال الضوء ومشات خالتي سولت قال لي لا راه محيده Fermez le micro, s'il vous ما plaît. بقى فيها الحاجه. S'il vous plaît, on éteint le micro. Est-ce que vous avez des questions? فهمتوا هذه؟ Ouais. Donc, on a retenu la première boucle, ou on a retenu la deuxième boucle des étoiles بوحدهم. Donc, on va débuter la boucle des espaces. Si vous voulez, comment je vais afficher la boucle des espaces? Je vais afficher 3, 2, 1, 0. Comment je vais faire pour afficher 3 تقدرش تكون ماشي espace نقدروا نافيشيو des étoiles نيت غير في الاول تافيشي لي 3 موراها 2 موراها 1 موراها 0. Donc, qu'est-ce qu'on va faire? جينا لهنا. لي زيسباس والنومبر دو لين كانت عندنا 4 ديال لي لين نقصوا منها باغ اكزومبل في الاول نقصوا منها لا لين الاولى تعطينا هي 3 ديال لي زيسباس والثاني عاوتاني النومبر دو لين عندنا 4 الا نقصنا منها اللين الثانيه 2 تعطينا هي 2 ديال لي زيسباس. Donc, هاد la ligne الثانية هاد la boucle الثانية donc هادي c'est la boucle des J'espace. espaces. Très bien. Donc, les ressources atteignent في الأول 3 3, 2, 0. Ok? Vous allez m'excuser, j'ai beaucoup de rafraîchissement. Allô, oui, donc, oups. Alors, on reprend. Donc, je disais, on disait quoi? Donc, voilà, on voulait afficher la boucle des espaces. Donc, c'est la boucle qu'on fait 3 espaces, ensuite 2, ensuite 0.
où on a l'habitude de trouver le lien entre J et I. Bhal l'exercice précédent. Donc, non, Romaïssa, tu me disais, tu me proposais, tu me disais, on dit بداو منين؟ Romaïssa, Oui, madame. tu avais une solution proposée tout à l'heure. شنو قلتي لي باش نلقى 3 في الأول؟ شنو غادي تجيني؟ النومبر ديال الليلين عندنا 4 لا نقصنا منها في اللين الأولى تعطينا 3 ولا نقصنا منها اللين الثانية تعطينا 2. هو هذاك العدد هو النومبر. هو 4. دونك هنا خصني العكس، خصني نبدا من جي كتساوي ليا 4، حيت إلا لاحظتوا إي الأولى غتكون كتساوي 1. منين غادي ندير جي ناقص 1 غتعطيني 3. متفقين؟ 4 ناقص 1 تعطيني 3. D'accord? Donc, ça veut dire que je vais répéter 3 fois. Donc, on va dire que J égale à 4 jusqu'à ce que J soit inférieur ou égal à 1. Plutôt I. وباش غادي نحسبوا إلا كانت I كتساوي 1 في الأول. Donc, أنا je dois faire J plus plus. Plutôt ماشي J plus plus. J moins moins. بس كنرجع بالعكس من 4. وهنا خصني ندير strictement supérieur. Voilà. الفور كاين جي ياك جي انفيريور كبر من اي. خصني ندير هنا جي و اي. فوالا هادي. الوغ غير باش نفهموها مزيان، دابا هنا غتكون عندي اي كتساوي 1، جي كتساوي 4. الوغ جي كتساوي 4، دونك دونك غتبدا لي من 4 حتى ل 1. سي كوا؟ سي ان موان 1 بلس 1. 4 موان 1 بلس 1 سا فا فيغ 4 فوا. دونك شفتو هاد القاعده؟ دونك هنا غلطه. دونك الا بغيت غير 3 شنو خصني ندير؟ خصني نزول ايكال. متفقين معايا؟ وي هذه القاعده اللي كنا عارفين. دونك الا خليتها ايكال لا اي، وحنا كنعرفوا بلي اي اول فالور ديالها هي 1، دونك غادي تجيني 4 موان 1 بلس 1 هي 4، وانا بغيت 3. دونك هنا خصني تجيني اخر فالور تكون هي 2. دونك 4 موان 2 بلس 1 سافا مفيغ 3. عرفتوا واش تبين مزيان ولا؟ فاش غادي تولي اي كتساوي 2 غادي تجيني 4 موان 3 هي 1 بلس 1 هي 2. Ok? Et qu'est-ce que je vais faire ici? Je vais afficher console.writeline. Maintenant, regardez, je vais faire étoile. On dit étoile, on dit un autre symbole, on dit plus. Point virgule. Et فاش نكون كندير أنا un exercice كنقسمو. D'abord, je vais commencer par, alors c'est un test que je vais commenter. Et je vais exécuter une chose شنو غادي يعطيني. عطاني plus. Donc, qu'est-ce qui me manque? Il me manque dès que le retour à la ligne. غير باش نشوفوا واش تافيشاو ليا بعدا لي زيسباس متقادين، ماشي نتسنى حتى نكمل كلشي. وهنا خصني ندير console.write. Alors là, on va retester et voilà, ça m'a donné 3, 2, 1, 0. وقف الكورسور. فهمتوا واش بغيت نقول لكم؟ دابا on a testé que les espaces بعدا راه خدامين مزيان. عاد نزيد شي حاجه اخرى حداهم ادغوات. تبعتوا معايا؟ ديما كنولي ليكزارسيس ديالي كنقسمو بشويه بشويه. دابا هنا جي تيستي كو لافيشاج ديال لي زيسباس خدام مزيان. دابا درت انا قبيله بلس ولا اسباس راه سي لا ميم شوز. دونك لا بوكل الاولى كملناه مزيان. دابا غادي تخصني لا بوكل الثانيه. لا بوكل الثانيه شنو خصني نافيشي؟ خصني نافيشي اون ايطوال موراها 3 ايطوال موراها 5 موراها 7. Est-ce que vous trouvez une relation entre 1 3 5 7 كيتزادوا بجوج؟ كيتزادوا بجوج وهاد اي واش شكون اللي بانت ليه؟ قبل هنا شنو خصني ندير؟ خصني ندير لا بوكل اي زيتوال. alors شنو عندي لا بوكل زيتوال؟ عندي 1 3 5 1 3 5 7. واش كاينه شي علاقه ما بين هاد 1 وهاد اي؟
دابا اي في الاول كتكون كتساوي واحد واحد، فاش تكون تساوي جوج شويه ثلاثة شويه ربعة. واش كتلقاو شي علاقه مباشره ما بين هاد لابوكل هادي وهادي؟ Oui ou non? Donc, on a une troisième variable, IJK. Donc, on a un K. وخصني نلقى شي علاقة ما بين K و I. واش بانت لكم شي علاقة؟ أنا ما بانتلياش. ألوغ الحل اللي بان ليا أنا وشنو غادي ندير؟ شوفوا معايا. هاد لو تريانغل اللي داير بحال هكا. شوفوا غير هذا بوحدو. شوف. هادي اللي سيليكسيونيت. هذا شنو كيعطيني؟ واحد جوج ثلاثة ربعة. العكس ديال هذاك اللي درنا قبيله. اكزاكتومون. لاحظتوا واحد جوج ثلاثة ربعة. ها هي ان إيكال 4. دونك من 1 جوسكا 4 باينة. لاحظتوا؟ كنلقى واحد العلاقة. دونك غادي نقول افيشي اون ايطوال. وي. Alors, 1, 2, 3, 4, je retrouve un peu de la relation avec I. Il y a 1, 2, 3 et 4. Donc, je vais dire, il y a une étoile et 0 étoile. Et je vais dire, il y a 2 étoiles et étoiles. Et là, il y a 3 étoiles et 2 étoiles. Ou il y a 4 étoiles et 3 étoiles. D'abord, c'est plus facile à faire. 1, 2, 3, 4. C'est là. Oui ou non? Ouais. 1, 2, 3, 4, ça veut dire 2K égale à 1 jusqu'à K inférieur ou égal à I inférieur ou égal à I. I في الأول كتساوي واحد، دونك أنا غتعطيني واحد وهنا غادي نرجع هكا بلس بلس. اوكي؟ دونك هذه غتكون كتساوي واحد، مورا غادي تعطيني جوج، مورا تعطيني ثلاثة، مورا تعطيني ربعة. ألوغ on va tester et voir ce que ça va donner. Voilà. Maintenant, on a affiché la moitié. شفتوا شنو درنا؟ Oui. On a affiché هاد la partie هادي. دابا شنو غيبقى ليا؟ affiché هادي عاوتاني. هادي شنو معنيتها؟ في الأول affiché 0, 1, 2 et 3. عاود comment je vais faire une relation 0, 1, 2, 3 أنا شنو كيبان لكم؟ ناقصة واحد. نديرو كا موان. فوالا. لا ماشي كا موان. نديروش كا موان. هذيك affiché donc. كا موان 20. Voilà, c'est là, ماشي كما affiché. Donc, on a 1, 3, 5, 7. Donc, on divise en 2 boucles. Donc, elle dit boucle 1, je nous fais 1, 2, 3, 4. Il y a comme une واحد حتى لربعة. دابا هذه la boucle des étoiles اللي فيها 0, 0, 1, 2, 3. شنو درنا؟ نقصنا واحد. هنا نقص واحد. سيتاجير هنا كنمشي من واحد حتى لواحد. أنا بغيت نقص واحد. دونك غادي نقول ليه جوسكا I moins 1. ولا I ولا نقول ليه strictement inférieur à I tout simplement. ما يوصلش ل I. إلا زولت هذيك إيكال 1 غادي نقص منها. في الأول غادي نلقى K إيكال 1. دونك لا كونديسيون ني با فيريفي ما غيدخلش. الثانية غادي نلقى I إيكال 2. دونك غادي تعطيني واحد من K كتساوي واحد حتى لواحد. دونك سي سكو جو فو. فاش I كتساوي 3 غتعطيني جوج، وفاش I غتساوي 4 تعطيني 3. Alors on va exécuter et voilà le résultat est là. بقات غير نبدل ديك plus d'espace. Et on est arrivé à afficher le triangle isoscèle. شفتوا شحال من boucle finalement 1
2, 3, 4. Donc, on dit la boucle externe, la boucle verticale. وهاد la boucle pour chaque ligne. وهذيك la boucle de chaque ligne مشينا قسمناها لثلاثة. شنو هي ثلاثة؟ ثلاثة هي هادي. 3 espaces, 1 étoile, 0 étoile. En fait, وهادو لاش قسمناهم juste pour retrouver la relation avec I. باش نلقاو la relation avec 4. حيت قبيله فاش كانت 1, 3, 5, 7, ما لقيناش une relation directe. À force de travailler les exercices, باش درت هكا قلت donc c'est l'exercice précédent. علاش ما نقسموش؟ Vous avez compris un peu? Oui. نقدروا في بلاصه بلا ما نقسموهم ونديروا شي فاريابل كتحسب لينا هذوك لي زيطوال وتكون هي حيت كيتزادوا بجوج كانت واحد ولا ثلاثه ولا خمسه نديروا هاد جوج مثلا في اي غتكون ملي تكون هي واحد غتكون جوج في واحد ونديروا موازا هي واحد هي ايطوال بروميير ايطوال وفي الثاني عاوتاني نديروا جوج في اي ملي تكون جوج هي 4 موازا اللي هي ثلاثه وتبقى غير هكا. Oui, bien sûr que tu peux trouver d'autres solutions. Bien sûr que c'est pas la seule solution. تقدري تخدمي بشي فاريا وتبقاي تلعبي les opérations تخرج لك la valeur تعطيك la valeur زعما voulue. OK? Donc essaie de travailler ta solution وصيفطيها لينا. واخا؟ كاين نعقلوا على ما كاينش حل واحد pour un algorithme. Pour un problème, il n'y a jamais une seule solution. كل واحد كيفاش كتبان له انا سي لا سوليوشن اللي بانت ليا لوجيك ساهله انت دابا بانت لك طريقه اخرى واحد اخر تبان له اون ترويزيام ميثود pour valider il faut juste tester. OK donc هاد لي triangles كيتحطوا بزاف في les examens. Donc vous pouvez chercher un peu غادي تلقاو plusieurs types de triangles. وكما شفنا دابا il faut tout simplement les décomposer وتعقلوا على l'espace حتى هو راه c'est un caractère à afficher. حتى هو رسموه من الأحسن تعمروا لي زيسباس بان اوتر كاركتير باش يجيكم ساهل. داكوغ نعوض ليسباس بان بلس ولا بان بوين باش فيزويلمون منين تحطوا هكا في الكوادرياج يبان لكم بلي جافيش ان تريانغل ديسباس ولا ان تريانغل دان اوتر كاركتير. سي كومبري؟ C'est clair? Oui. Donc ça c'est pour